سارے کنوں پہلے تساں ݙیکھو ٹائم، ڈیٹ، اے 7 وڄ کے 26 منٹ تھیندے پئن، 13 تاریخ ہے اڄ، عید دا چوتھا ݙینہوار ہے خیر نال۔ اے پروجیکٹ کھڑن، اے ڳݨو چا، ہک اڄ ݙیوݨے 19 گھنٹے اچ، ہک 15 تاریخ تک ݙیوݨے، ݙوجھے 15 تاریخ تک ݙیوݨے۔ اور انہاں the budget کیا ہے جی؟ 150، 125، 500۔ کتنا بݨدے سئیں؟ تقریباً 750، 800 ڈالر۔ اے تاں میں ݙو ترے ݙینہہ اچ کما گھدے 800 ڈالر۔ اے جیڑھے لوگ مشورے ݙیندن تے فلسفے چھڑیندن تے ہیں سئیں تساں ایں کریندے پئے وے تے ساکوں کیوں آہدے وے؟ اللہ دے بندے، تہاکوں اتھ واسطے آہداں کہ اگر امتیاز سیف اللہ کر سڳدے تاں کریم اللہ ہی کر سڳدے، نبی بخش ہی کر سڳدے، کوئی مسئلہ کائنی۔ تساں ایندا پٹھا مطلب گھندے وے۔ اچھا، اے پروجیکٹ کیڑھی شے تے آئے کھڑے ہن اور میں کیوں ݙکھیندا پیاں؟ اے کمال وے ایں پرزے دا۔ ورڈ پریس، ووکامرس۔ سپیشل میں ہی ٹاپک تے ویڈیو اتھ ڳالھوں بݨیندا پیاں۔ میݙا ہک اکاؤنٹ ہے، میں اوندے تے محنت کیتی ہے، فائیور دا، او رینک تھیا ہے۔ جوں ہی رینک تھئے، اوں میکوں الحمدللہ اتنا اچھا بزنس ݙیوݨ پئے ڳئے۔ ہر ݙوجھی ݙینہوار، تریجھی ݙینہوار آرڈر آ ویندے، اور آرڈر دی ورتھ 100 ڈالر کنے اتے اتے ہوندی ہے اور 500 ڈالر تک او آرڈر ہوندے۔ تے اگر اے میں کر سڳداں، تساں وی کر سڳدے وے۔ ہک شے پہلے ݙسا ݙیواں، اے آسان کائنی، اے نکمے، نکھٹو تے ڳالھیں کرݨ والے واسطے تاں سروں کائنی۔ جیڑھے کاغذیں دے جہاز بݨیندن، کاغذی گھوڑے بݨیندن نا، انہیں واسطے۔